رب پاک آن ہندا دعا ءِ کہ دا سہب ئنا تجلیک نم کن صحت، عزت، برکت اور زند ئنا ہر خوشی نما زند اٹ تالان کرسا کیر۔ ہرا ٹائما ہیت مریک دشت و دامان تا، ہراتم ہیت مریک ہتم نا، تو یقین چاس ہرا ٹائما کہ نن دشتل نا زیبا غا دیار آ نظر ءِ شاغنہ تو دشتل ہمو پرمہر آ دھرتی ءِ کہ ہرا ٹائما کہ ہتم مریک تو گواڑخ آک ترک کیرہ، تینا ہمو زیبائی آ کلہو ءِ، ہمے تینا مہر ئنا کلہو ءِ ننے اسکان سر کیرہ۔ ہرا ٹائما کہ ہیت مریک ہمو مش و دامان تا، تو مش و دامان تیٹی نن اکثر خنانہ کہ شعر و باگل آتا ہیت ءِ کرینہ تو ننا شوانک بھاز گچینی اٹ تینا ساعت تیری کن تینا زیبل آ دھرتی ءِ نازیفسا، شعر و باگل پارسا، لیلڑی خلسا مون مستی بسرہ۔ تو ہندن دا سہب ہناکہ دیکی ہلنگاکہ، اور دیکی ہلنگ تو او تینا واپس گدان نا مونا بسرہ، ساڑی مسرہ۔ ہرا ٹائم دشت ئنا ہیت مریک، دشتل نا ہیت مریک، تو دشتل نا اسہ گچینو شعر پاروک اس اینو ننا وتاخ ٹی ساڑی ءِ، خواجہ اکرم زیب۔ اکرم زیب، بخیر اٹ پانہ نمے۔ دل بخیر اٹ خواجہ، انت حال نما؟ جوڑ؟ پین خیریت ءِ، جوڑ ارے، ٹھیک ٹھاک؟ اللہ نا کرم آکو۔ ہرا ٹائما کہ سہیل نا دیک ہلیرہ، یخ ئنا دیک بریرہ، تو کنا خیال پائک اگر کوئٹہ نا شار رش کشو شار اسے، بلڈنگ آکو، تو چرک داڑے کہ ارے کم چکک، دشتل ٹی کہ ارے دا کنا خیال پائے تہو ئنا چرک کہ ارے بھاز زیات مریکک۔ جی ہو، بالکل، بالکل سر، او دشت ئنا ننے چرک ہم بھاز پسند ءِ اور اونا گرمی ہم ننے بھاز پسند ءِ اور موسم تے بھاز گچینو ماشاءاللہ۔ ہرا ٹائم کہ نن دشتل نا ہیت ءِ کینہ یا دشت ئنا ہیت ءِ کینہ تو یقین چاس پارہ کہ زیبل آ دھرتی بلوچستان ہمو زرخیز آ دھرتی ءِ کہ دانا ہرا پارہ غا نن نظر شاغنہ تو دا ننے زند ئنا ہر پڑ آ ہندنو گچینو ورنا، ہندنو شیرزال و ہیڑ گودی تسنے کہ نن اوفتیا فخر کینہ۔ ہرا ٹائما کہ نن زند ئنا ہرا پڑ آ شعر و شاعری مرے، ادب نا مرے یا شعر پاننگ نا مرے، تو یقین چاس بھاز گچینو توار ہم ننے تسنے، بھاز جوانو ادیب نوشتہ کار ہم ننے تسنے۔ تو ہیت و گپ آک مرسا ہننگ ٹی شعر باگل آتا زی آ۔ تو یقین چاس ہرا ٹائم کہ شعر باگل آتا ہیت مریک تو دا سفر نا بنا ہراکان اور ہراتم مس؟ ای استاد قلندر نا شاگرد، اونا کلب آ بسٹ ہناٹہ۔ تقریباً 2001 اسکہ، 2001 ٹی پوسکن شاگردی کرینے تو دشت آن کوئٹہ اسکا بننگ ہننگ، اے ٹائم آ سہولت ہم دہن انت الو۔ بس وخت اس کوئٹہ غا رہینگانے، ہندا شوق ئنا خاطران تو استاد قلندر آزاد نا بھاز منت وار ان کہ اینو the stage آ نن سر مسنن۔ اونا لکھ تورہ ان منت وار کہ ننے داخس محنت اٹ او شاگرد تخا اور ننے مون آ ایس۔ ہراتم کہ ہیت مریک محنت نا، یقین چاس پارہ کہ مش ئنا لچغ آن کہ ارے اسہ خشت اس جوڑ مریک، تانکہ او بٹہ ٹی بسیتنے، او کہ ارے اسہ مضبوط و عمارت اس جوڑ کننگ ٹی کامیاب مفک۔ جی، جی۔ ہرا ٹائما کہ او بٹہ ٹی بسک تو اوکان پد کہ ارے اسہ جوانو مضبوط و عمارت اس جوڑ مریک۔ تو ہندن نن خننہ کہ ننا شعر پاروک آک کہ ہرا اسٹ تینا زند ئنا اسہ بھلو بشخ اس فن ئنا پن آ کریر تو او مون مستی بسر اور اسہ جوانو پن ئسے نا خواجہ مسر۔ ہرا ٹائما کہ نی پاریس کہ دشت آن بسٹہ ہناٹہ اور داڑے کہ ارے اور اینو کہ ارے نی اسہ پن ئسے نا خواجہ اریس۔ جی۔ ہرا ٹائما کہ ہیت و گپ مریک شعر پاننگ نا تو نن بھاز شعر پاروک آک تینا خننہ کہ ننا کہ ارے شعر پاروک آتے ٹی کہ ارے گڑاس ہندنو ورنا پوسکنو بسنو کہ اوفک کہ ارے، نن حال احوال کینہ تا کہ نم انت کرینورے؟ پائے نن اینو کہ ارے 100، 150 شعر ریکارڈ کرینن، پیش تمانن شام ئنا اذان اسکان۔ سر، او کہ نرے محنت نا زی آ مریک۔ اگہ 100 شعر ریکارڈ کیسہ تو آواز نا کوالٹی کائک، ہمو محنت سلپک۔ ہرا کہ 10 شعر پاس اسہ دے ٹی، مطلب اوتے جوان پاسہ، جوان آواز اوٹی چلینگک، آواز تولپک۔ داسہ اگہ 100 گانا پاس تو ہمو آواز نا رینج سلپکک، ہمو محنت مفک گانا تیٹی، زیبائی بفکک۔ دا ہیت سر۔ اچھا۔ خیر، ہیت و گپ شعر باگل آتا مننگ ءِ، ننا مست کشنگ ٹی ءِ، ننا پینل پروڈیوسر اور ننا مخلوق کہ ہرا ہننگ ٹی ءُ دا ٹائما پروگرام ءِ نما کل ئنا ننا است خواہی کہ ننے اسہ زیباؤ شعر اس بنفبو نن۔ جی بالکل، کامران ساحل ننا گچینو شاعر اسے، اونا اسہ شعر اس کنتو تیار ءِ، انشاءاللہ۔ گڑا جی مرے تے۔ بالکل، بالکل۔ شیر کیسہ مہربانو خنک نا، مہر ئنا وا داستانو خنک نا۔ مہر کیسہ مہربانو خنک نا، مہر ئنا وا داستانو خنک نا۔ مہر کیسہ مہربانو خنک نا، مہر ئنا وا داستانو خنک نا۔ مہر ئنا وا داستانو خنک نا۔ خن تیٹی ہننگ مفک نا مچٹ ہم۔ خن تیٹی ہننگ مفک نا مچٹ ہم۔ قتل کیرہ تیر کمانو خنک نا۔ مہر ئنا وا داستانو خنک نا۔ مہر کیسہ مہربانو خنک نا۔ مہر ئنا وا داستانو خنک نا۔ مہر ئنا وا داستانو خنک نا۔ توبے او استاتیان ہم شوخ بھاز۔ توبے او استاتیان ہم شوخ بھاز۔ بلبلان شیرین زبانو خنک نا۔ مہر ئنا وا داستانو خنک نا۔ مہر کیسہ مہربانو خنک نا۔ مہر ئنا وا داستانو خنک نا۔ مہر ئنا وا داستانو خنک نا۔ کامران ساحل کہ بیرہ دا خنو۔ کامران ساحل کہ بیرہ دا خنو۔ دا گنوک کل جیانو خنک نا۔ مہر انا و داستانو خنک نا۔ مہر کیسہ مہربانو خنک نا۔ مہر انا و داستانو خنک نا۔ بھاز گچین اکرم زیب، یقین چس کہ ہرا ٹائما شعر و شاعری نا ہیت مریک، ہرا ٹائما ننا شعر پاروک آتا ہیت مریک، تو ہمیشہ مہر و مریبت نا ہیت آک مریرہ، اور مہر و مریبت نا کہ ارے کلہو ءِ نم تینا زیبا انگا توار تیٹی یا نما شاعر آک کہ ہرا نوشتہ کیرہ، دا بھاز گچینو شاعر اس ئس، دنکہ نم اسہ پن اس ہلکرے، دا شاعر نا پن ئنا اور جند ئنا تا زیہا گڑاس ہیت پارے ننے۔ جی بالکل، کیسٹ آتیٹی تینا ای دانا شیک پارینٹ۔ کامران ساحل بھاز گچینو شاعر اسے ننا، کوئٹہ نا رہینگوک اسے، اور استاد صابر صاحب نا شاگرد ءِ، گچین لکھک، بھاز جوان لکھک۔ بھاز گچین، گچینو ٹیلیفون کال اسے گڑا انت پاسہ؟ جی۔ جی کین تے۔ جی، جی، بالکل۔ ہلو، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ منیر جان، انت حال ءِ؟ ٹھیک ارے؟ اللہ نا کرم آک کنا خواجہ، دیر ہراکان ہیت کننگ ٹی ارے؟ ای ساحل قلندرانی جڑخو ان۔ جی قلندرانی صاحب، پین خیریت ءِ، جوڑ ارے؟ اللہ نا کرم ءِ، خیر خیریت ءِ، شکر ءِ۔ شکر ءِ، مہربانی۔ مہمان ءِ است انا بڑ بخیر اٹ پاوہ اکرم زیب صاحب۔ تول بخیر اٹ خواجہ، انت حال ءِ نما؟ انت حال ءِ نما؟ ٹھیک ارے، جوان جوڑ ارے؟ اللہ نا احسان ءِ، شکر ءِ، نم جوڑ مسنرے؟ رب نا کرم نوازی کو۔ شکر ءِ، اللہ نا احسان ءِ۔ استاد جی نا بھاز منت وار اٹ کہ نی بسوس پی ٹی وی بولان آ تینا ہننگا شعر ترفیس نن۔ جی، نما منت وار کہ نم ننا پروگرام ہننگ ٹی ارے، بھاز منت وار نما۔ بھاز منت وار، بھاز منت۔ اچھا، استاد جی، نن داستان اسے نا نے آن خواست کینہ۔ جی۔ مچہ زور آن توار ءِ تینا کیرے، ننا اسٹوڈیو ٹی نما توار بننگ اف صفا، تانکہ نن پہہ مرین کہ نم انت پاننگ خوارے۔ داستان اسے نا خواست کینہ سر۔ انشاءاللہ داستان اس بنفینہ نمے، اکرم زیب تولوک ءِ، اینو نن ہراڑے الینہ تہ پورا گھنٹہ اوڑان شعر بنسا کانہ۔ ہرا ٹائما کہ، منت وار سنگت، ہرا ٹائما کہ ہیت آک مریرہ کہ ننا ہمو شعر پاروک آتا یقین چس تو نن اوفتے اخس کہ است ئنا حب ٹی اوفتے تو ہیت و گپ کینہ، اوفتا شعر و شاعری تے بنسا کانہ اور اوفتے تو اوار نما ٹیلیفون کال آک بریرہ، او کہ ارے ننا پروگرام ٹی پین زیبداری بشخرہ۔ ننا پی ٹی وی بولان نا زیبا غا مجلس آک ہمیشہ ننا ہمو شعر پاروک، ننا ہمو لائخ انگا ورنا تے کہ شاعر و ادیب آتے کہ اکثر ملوک مریرہ کہ ہرا ٹائم او بریر، او کہ ارے تینا راج اتون درستی راستی اوفتا مرے اور او مون مستی کہ ارے بھاز گچینی it aloe کرسا کر۔ دنکہ اکرم زیب کہ دا سنگت اسہ ہیت اس کرے کہ داستان، عام انگا شاعری اور داستان ٹی انت فرق ءِ؟ اسٹ تو مریکک مسہ انترہ یا چار انترہ شاعری ٹی۔ داستان کن ارے لمبا مریک۔ اچھا۔ اور شاعر تینا جوانو خیال لکھک ٹی تے، داستان اس پیش کیک اور زیبائی اتیک ٹی تے، دا وجہ آن۔ خیر، ہیت و گپ آک مرسا کارہ۔ اشرف مینگل نن تو کوئٹہ غان ساڑی ءِ، جی کینہ تا۔ ہلو، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، محمد اشرف مینگل ہیت کریٹ۔ جی سنگت، پین خیریت ءِ، ٹھیک ٹھاک ارے؟ اکرم زیب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ محمد اشرف مینگل، ایلم تینا ٹی وی نا توار ءِ کم کیس تاکہ نما توار ننے اسکان صفا رسینگے۔ ہیلو۔ جی، جی۔ اکرم زیب صاحب، ہمارا یخ ہمارے دشت نا۔ زبردست۔ او، داسہ موسم ہیت ءِ۔ بھاز زبردست یخ اس سر۔ شعر اس جوان بنفس ننے۔ جی بالکل، بالکل۔ بھاز منت وار۔ انشاءاللہ، سنگت دنکہ اشرف مینگل کہ ارے فرمائش کرے، ننا ہم است خواہی ءِ کہ نن نمے آن اسہ پین شعر اس بنین۔ بالکل سر، بالکل۔ تو امر گڑا جی مرے۔ بالکل، بالکل، واہ، بالکل۔ ننا است ہر دے قتل مسنے، ننا است ہر دے قتل مسنے، ننا است غم تا محل مسنے، ننا است غم تا محل مسنے، ننا ننا است ہر دے قتل مسنے، ننا است ہر دے قتل مسنے۔ کہ وڑ وڑ نا غم کو ننا است ٹی۔ کہ وڑ وڑ نا غم کو ننا است ٹی، ننا است غم تا فصل مسنے، ننا است غم تا فصل مسنے، ننا است غم تا محل مسنے، ننا است غم تا محل مسنے، ننا است ہر دے قتل مسنے، ننا است ہر دے قتل مسنے۔ گوانے کسس ہان لس ہوغکاک۔ گوانے کسس ہان لس ہوغکاک۔ کسس نا جتا دن کول مسنے، کسس نا جتا دن کول مسنے۔ ننا است غم تا محل مسنے، ننا است غم تا محل مسنے، ننا است ہر دے قتل مسنے، ننا است ہر دے قتل مسنے۔ تفینٹ زبان ہے سال حسیر۔ تفینٹ زبان ہے سال حسیر۔ جہان اٹ ننا پن متل مسنے، جہان اٹ ننا پن متل مسنے، ننا است غم تا محل مسنے، ننا است غم تا محل مسنے، ننا است ہر دے قتل مسنے، ننا است ہر دے قتل مسنے، ننا است غم تا محل مسنے، ننا است غم تا محل مسنے، ننا است ہر دے قتل مسنے، ننا است ہر دے قتل مسنے، قتل مسنے، قتل ہرا ٹائما کہ ہیت و گپ مریک شاعر نا شاعری نا، تو وخت اس او گلہ شکوہ کیک اور وخت اس کہ ارے مہر و مریبت کیک۔ تو ہرا ٹائما کہ نن شاعر آتا شاعری تیا ہرنہ، انت کہ ننا پوسکن انگا کہ شعر لکھوک آکو، شعر نوشتہ کروک آکو، انت او ہرا حد اسکان کامیاب مسنو اور ہرا حد اسکان کہ ارے تینا متکن انگا لوز آک، دنکہ نن متکن انگا لوز آتا زی آ نن وخت اس داڑے پروگرام ہم کرینن اور کرسا کانہ کہ ننا متکن آ لوز آک کہ ارے گم مرسا ہننگ ٹی او، گیرام مرسا ہننگ ٹی او۔ داتے نم تینا شعر آتے ٹی استعمال کننگ ٹی ارے یا نما شعر لکھوک آک نمے پاننگ ٹی او کہ بھائی دا شعر ٹی ای متکنو لوز استعمال کرینٹ؟ جی منیر بھائی، بالکل۔ شاعر تینا خیال ءِ کہ لکھکک تو او ننے آ تیک تے۔ تو نن اودے ہرنہ، طرز، یعنی کہ دن طرز ایتنہ تے تو طرز اٹ جوان بتو تو ولدا پانہ تے کہ بھئی داڑے دا لفظ ءِ دا وڑ کرک۔ یا متکنو لفظ اسے، اینو پگہ تو اکثر پوسکنو الفاظ مخلوق شاغنگ ٹی ءِ، براہوئی زبان نا، دادے کہ شاعر نا جند ئنا خیال مریکک، ہرا وڑ کہ او تینا خیال ءِ ایسک، زیبائی اسٹ تے جوان گچین پاننگ اٹ ہم جوان بریک ولدا۔ بھاز گچین، نن تو گچینو ٹیلیفون کال اسے جی کین تا۔ ہلو، السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم۔ وعلیکم السلام، غلام علی علیزئی، است ئنا حب it P T V Bolan نا وتاخ ٹی بخیر پارہ نمے۔ انت حال احوال ءِ بھائی، خیریت ءِ؟ نے نا مہمان ءِ بخیر اٹ پارہ۔ تینا ٹی وی نا توار ءِ مچہ کم کیرے تو ننے اسکان نما توار بھاز صفا اور زیبا بروئی۔ داسہ کم مس، پین انت حال احوال ءِ؟ اللہ نا کرم آکو کنا خواجہ، پین خیریت ءِ، جوڑ ارے؟ خیریت ءِ، خوش ارے، ٹھیک ٹھاک، طبیعت سیٹ؟ شکر ءِ، اللہ نا کرم آکو۔ ایلم نا انت حال احوال ءِ؟ سجی۔ خواجہ انت حال ءِ، جوڑ اس، ٹھیک ٹھاک، طبیعت سیٹ؟ خیریت ءِ، بیدار، طبیعت سیٹ؟ اللہ پاک نا احسان ءِ، نم جوڑ پین مسنو؟ سراس خیر خیریت ءِ، خوش اس؟ شکر ءِ اللہ نا۔ اللہ نا احسان ءِ، الحمدللہ۔ اکرم زیب صاحب، پین نا انت حال احوال ءِ، خیر خیریت ءِ، خوش اس؟ اللہ نا احسان ءِ سر، جوڑ ارے، ٹھیک ٹھاک ارے؟ الحمدللہ۔ دا جوان و اسہ ارمانی و شعر اس بنفس ننے۔ جی بالکل۔ غلام علی علیزئی صاحب، داسہ ہم کرے ارمانی و شعر بنفے، یقین چس۔ سلام۔ غلام حیدر رودینی ءِ بھاز زبردست سلام۔ وعلیکم السلام۔ ہرا ٹائما ارمانی آ ہیت آتا مریرہ، یقین چس نن کہ دا باسن انگا چاک متوسہ تو کنا خیال پائے کہ نن ہم دانا ارمانی آ شعر ٹی کرے ڈبینگانہ۔ تو ہیت و گپ آک مرسا ہننگ ٹی شعر تا زیہا۔ ہرا ٹائما کہ نم پاریرے کہ متکنو لفظ ننا شاعر آک استعمال کننگ ٹی ءُ اور پوسکنو اکثر نن خننہ، انتئے کہ ننا زیادہ تر شاعر آتا تعلق شار تے ہم مریک۔ پارہ کہ ہر 15 کلومیٹر آن پد، ہر 15 میل آن پد زبان ٹی مچٹ فرق برسا کائک، چاہے براہوئی مرے، بلوچی مرے یا ننا ایلو زبانک مریر، تو اوتیٹی فرق برسا کائک۔ دنکہ شار تیٹی ننا تعلق ءِ تو ننا کہ ارے زبان تیٹی شاری آ لفظ آک زیادہ مریرہ۔ تو انت داڑان نما شاعریک متاثر مننگ ٹی ءُ؟ جی سر، بالکل۔ ننا داسہ کوئٹہ یعنی کہ دشت اسہ زبان ءِ، مطلب نوشکی او جتا براہوئی، مطلب زبان مطلب فرق ارے۔ قلات مس جتا، یعنی کہ مستونگ مس جتا۔ ننا شاعر آک کوئٹہ نا، کنا تو اکثر کوئٹہ نا شاعر ءُ۔ جی ہو، انتئے کہ کنا اکثر کوئٹہ، گڑاس دشت ئنا شاعر ءُ ننا۔ نن تو ٹیلیفون کال اسے جی کین تے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، انت حال ءِ نما؟ سنگت نمے آن دو تفوک خواست ءِ کہ تینا ہرا ٹائم ٹیلیفون کال کیرے، تینا ٹی وی تا توار کہ کم کبو تاکہ ننے اسکان نما توار صفا برے۔ جی ہو، جی ہو۔ سنگت است ئنا حب it P T V Bolan نا وتاخ ٹی بخیر پاوہ نمے۔ ایلم ننے بھاز ماشاءاللہ پسند بسنے۔ ہندا ماشاءاللہ غزل اس خلکونے، دا وار نا پاتے ٹائٹ تو غزل اس خلک۔ نمے آن خواست کننگ کہ غزل اس پین پاس ننے۔ جی بالکل سر، بالکل۔ السلام علیکم استاد جی، امر اس؟ انت حال ءِ، جوڑ ارے، ٹھیک ٹھاک، طبیعت سیٹ؟ بیدار، خوش، ٹھیک ٹھاک۔ اللہ نا احسان ءِ۔ شکر، شکر، اللہ نا احسان ءِ۔ امر طبیعت تک نا، صحت تک نا استاد؟ اللہ پاک نا احسان ءِ، نم جوڑ مسنرے؟ ننے ہم ارمانی ءُ شعر اس بنف، نن اسل صبا۔ منتوار، منتوار۔ منتوار سنگت، انشاءاللہ کہ ارے ننا ہم ہندا کوشش ءِ کہ نن اینو اکرم زیب ءِ ایسنن پروگرام نا اول آن آخر اسکا شعر بنسا کان آتے، تاکہ او کہ ارے فارغ تو تولپ، اگر نن چاہ تسنن گٹ تے پالفسا کان اور شعر بنسا کان آتے۔ گڑا انت پاسہ پین شعر اس دا سنگت آتا فرمائش مرے۔ بالکل، بالکل۔ گڑا جی کین تے۔ سہب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ زیب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ سلتو کاشانہ پنا پیمانہ ہرادے آن خلکانے نا۔ سلتو کاشانہ پنا پیمانہ ہرادے آن خلکانے نا۔ ہرادے آن خلکانے نا، ہرادے آن خلکانے نا۔ زیب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ زیب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ خزاں بس بہار سلیتو، اونا است ٹی پیار سلیتو۔ خزاں بس بہار سلیتو، اونا است ٹی پیار سلیتو۔ کرے دیوانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ کرے دیوانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ ہرادے آن خلکانے نا، ہرادے آن خلکانے نا۔ زیب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ زیب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ تخا دو آ کنا کہ دوئے، کرے است تو قیدی روئے۔ تخا دو آ کنا کہ دوئے، کرے است تو قیدی روئے۔ کرے افسانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ کرے افسانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ ہرادے آن خلکانے نا، ہرادے آن خلکانے نا۔ زیب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ زیب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ سعید اوڑا بھروسہ کریسن، ناز اوڑتون ساہ ءِ تفیسن۔ سعید اوڑا بھروسہ کریسن، ناز اوڑتون ساہ ءِ تفیسن۔ دوست نادانا مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ دوست نادانا مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ ہرادے آن خلکانے نا، ہرادے آن خلکانے نا۔ زیب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ زیب دردانہ مس بیگانہ ہرادے آن خلکانے نا۔ ہیت و گپ آک مرسا کارہ شئیر و باگل آتا۔ تو شعر و باگل آک اور ہمو زیبا انگا ساز زیمل آک کہ شعر ءِ بھاز زیبائی بشخسا کارہ، تو یقین چاس داڑے ننا دوک ہم سلیتوسہ۔ دنکہ ننا چھاپ خلوک آ شبیر شہزاد بھاز گچینو سریاب نا چھاپ خلوک اسے، او ہم کہ ارے تینا کہ ارے فن ئنا مظاہرہ ءِ کرسا ہنا۔ تو نن کہ ارے ہرا ٹائما تینا شعر و باگل آتا ہیت ءِ کینہ، پارہ کہ شاعر اور شعر پاروک آک تینا کہ ارے زبان نا سفیر مریرہ، تینا زبان ءِ مون مستی اتنگ کہ اوفتا اسہ بھلو بشخ اس مریکک۔ ہرا ٹائما کہ نن دا پارہ غا نظر شاغنہ تو ننا کہ ارے بھاز انگا ورناک شعر پاروک آک یا شعر لکھوک آک جوان وڑ اٹ کہ ارے تینا کہ ارے زبان ءِ مون مستی اتسا ہننگ اٹو۔ تو ہرا ٹائم آن کہ نن ہرفین کہ شعر پاننگ اٹی ارے، بھاز انگا شاعر آک پارہ کہ بس ای کہ ارے ہیل کریٹ یا گاڈیس مرے یا کہ ارے پین فن اس مرے، بس ای استاد مسٹ۔ انت فن موسیقی ٹی انسان اسہ اسٹیج اسے آ بریک استاد جوڑ مننگ؟ جی منیر بھائی، بالکل، بالکل، بالکل۔ محنت نا سخت ضرورت مریک۔ اگہ ساز اس بجائفس ہم تو استاد اسے آ کاسہ، اوٹی محنت مریک، استاد نا قدر ءِ کروس، استاد نا عزت ءِ کروس، تو استاد نا دعا ءِ ہرفوس تو مون آ ہنوس۔ بھاز گچین، اسہ گچینو ٹیلیفون کال اسے، انت پاسہ جی کہ انت۔ ہلو، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام بھائی، انت حال ءِ؟ جوڑ اس، تکڑہ اس، طبیعت صحت جوان؟ اللہ نا کرم آ کنا خواجہ تینا گچین آ پن ءِ پارے۔ محمد زاہد کوئٹہ غان۔ محمد زاہد، است ئنا حب it P T V Bolan نا وتاخ اٹی بخیر پاوہ نمے۔ تول بخیر اٹ۔ استاد نا انت حال احوال ءِ؟ جوڑ اس، تکڑہ اس، طبیعت انت حال ءِ صحت؟ خواجہ جوڑ اس، ٹھیک ٹھاک؟ شکر کرم اللہ نا احسان ءِ، الحمدللہ، ماشاءاللہ، بھاز جوانو شعر خلیسہ۔ منتوار۔ توار نا کہ ارے ننے بھاز پسند بسک۔ بھاز منتوار۔ مالو اسہ شعر اس خالی چلینگاکہ داڑے پی ٹی وی بولان اٹ، نن نے خنانہ، ننا گلی ٹی اسہ بندغ اسے اسل ہو بہو نے آنبار ءِ۔ نن وا اودے پارینہ نی شعر خلیسہ، ننے پاپیسہ نی شاعر اسے اس، پائے آخا ای قسم ءِ خلپرہ۔ بس داسہ لائیو خنان نے بھائی، نا پن خو اکرم زیب صاحب ءِ، بھاز جوانو توار اسے نا، ننے بھاز پسند بس۔ ننا منتوار۔ است خواہس کہ نے تون نن ہیت کینک۔ ٹھیک ہے، گڑا اجازت۔ منتوار سنگت۔ ہرا ٹائما کہ ہیت آک مریرہ، یقین چاس کہ شاعر مرے، شعر پاروک مرے، یا کہ پی ٹی وی بولان نا ہرا آرٹسٹ آک مریر، تو اوفتے کس خنک تو حوصلہ افزائی کیک، عزت بشخک، تو رب پاک اوفتے ہم عزت ایتے۔ ہرا ٹائما کہ اکرم زیب دشت آن پیش تمیسہ داڑے بس محنت کرے، یقین چارے اینو ہر گلی و کوچہ ٹی کہ ارے نما شناخت ارے، ہر بندغ نمے درست کیک۔ تو ہرا ٹائمان کہ نم پاریرے کہ استاد نا اسہ اسٹیج اس مریک، جی۔ تو او اسٹیج آ بننگ کہ خنسہ نن کہ ارے بھاز جاگہ غاتیا خنانہ کہ نن ہندنو شعر پاروک یا شعر لکھوک پاریرہ، ہرفیرہ ایہان تا پائے نن تو داسکان شاگرد ان، داسکان دا کہ ارے منزل آک مون مستی ءُ، ہرا ٹائم اسکان نن شعر خلنگ اٹن سبق خلینہ، اوکان مستی ہم کہ ارے گڑاس سبق پیش تمرہ۔ منیر بھائی، دا کٹوکو گڑاس اف، مطلب ختم مفک۔ دادے اخس کہ ہیل کروس، ہنداخہ داٹی علم ٹی نا اضافہ مروئے۔ مطلب ننا جند اسکان استاد آتا شاگرد ان، استاد نا، لیکن داٹی محنت بھاز لازمی ءِ۔ ہراکہ خنسہ نی اولا ہیت ءِ کریس کہ 100 100 شعر پارہ۔ ای تو پاوہ 100 100 شعر خلنگ اسہ دے ٹی نن تو مفک۔ مفک سر اسل۔ تو ہرا ٹائما کہ یقین چاس پارہ کہ انت گڑاس مرے نہ محنت ٹی جوڑ کیس تہ، تو اوڑا کہ ارے اخہ کہ ٹائم خلیس ہموخہ زیبائی بریک۔ زیبائی بریک تہ، جی، جی، جی۔ خیر، ای تو گپ آک مرسا کارہ، نن تو گچینو ٹیلیفون کال اسے جی کینہ تا۔ ہلو، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، امیر جان، انت حال ءِ؟ سنگت قدیر بنگلزئی، است ئنا حب it P T V Bolan نا وتاخ اٹی بخیر پاوہ نمے۔ تول بخیر، ماشاءاللہ، منیر جان، بھاز تو پروگرام اس پیش کننگ اٹ، منت وار، منت وار۔ منت وار سنگت۔ دنا اکرم زیب نا کہ اینو بھاز قیمتی ٹائم کشانے بسنے۔ منت وار سر۔ ماشاءاللہ، بھاز صحیح پروگرام اس پیش کننگ منیر جان۔ بھاز منت وار۔ اکرم زیب، انت حال، نی خیریت ءِ؟ انت حال خواجہ، جوڑ اس، ٹھیک ٹھاک، طبیعت سیٹ؟ شکر اللہ نا، ماشاءاللہ، بھاز صحیح شعر نیلم اللہ، بھاز صحیح توار تسنے ماشاءاللہ۔ منت وار۔ منیر جان، ننا فرمائش اسے، ہندن کہ اکرم زیب خواہفینس، زیب حسن ہم اسہ وار تینا پروگرام it live خواہفس۔ انشاءاللہ پروگرام نا آخر اٹ کوشست کینہ بنفنہ نمے۔ تو ہرا ٹائما کہ گڑاس پین پاننگ خوارے۔ وار تینا پروگرام it خواہفس۔ اچھا، اگر نم اونا است خواہی کننگ اٹی ارے کہ زیبا صنم نا، ننا ہندا کوشست مروئے کہ نن اسہ دے سود ہم کرے اکرم زیب آن بر، تین تو اتون تینا زیبا انگا مجلس آتیٹی شعر بنفون اور نم تو تولفون، ہیت و گپ کرفون تے۔ بھاز منت وار۔ تو امر دنکہ شعر و باگل آتا ہیت مرسا ہننگ اٹی کس کرے زیبا صنم نا توار اٹ بننگ خواہک، کس کرے نما توار اٹ، تو دا ٹائما ننا مست خواہی ءِ کہ نن ہم کرے نما توار اٹ کہ پین زیبا و شعر اس مرے۔ بالکل، انت پارے گڑا جی مرے تے۔ بالکل، بالکل، بالکل۔ ہنا دن زندگی مچا بسر مس، ہنا دن زندگی مچا بسر مس، ننا ٹپ است ئنا ہڑدے دتر مس، ننا ٹپ است ئنا ہڑدے دتر مس، ہنا دن زندگی مچا بسر مس، ہنا دن زندگی مچا بسر مس۔ تخاسن گام گام آ پل خدایا۔ تخاسن گام گام آ پل خدایا، تخاسن گام گام آ پل خدایا، پتان پر عشق ئنا انتئے کسر مس، پتان پر عشق ئنا انتئے کسر مس، ننا ٹپ است ئنا ہڑدے دتر مس، ننا ٹپ است ئنا ہڑدے دتر مس، ہنا دن زندگی مچا بسر مس، ہنا دن زندگی مچا بسر مس۔ بفک باور کنا جندے کہ وخت اس، بفک باور کنا جندے کہ وخت اس، بفک باور کنا جندے کہ وخت اس، جتا دا وڑ کنا جان و جغر مس، جتا دا وڑ کنا جان و جغر مس، ننا ٹپ است ئنا ہڑدے دتر مس، ننا ٹپ است ئنا ہڑدے دتر مس، ہنا دن زندگی مچا بسر مس، ہنا دن زندگی مچا بسر۔ بھاز گچین، بھاز گچین۔ یقین چاس کہ نما شیک ہمو شیک ءُ کہ است ئنا تیاٹی دڑنگسا تینا ہند ءِ جوڑ کیرہ، تینا جاگہ ءِ جوڑ کیرہ۔ خیر، ہیت و گپ مرسا کائک، نن تو گچین ٹیلیفون کال اسے جی کینہ۔ ہیلو، السلام علیکم، پی ٹی وی بولان۔ ہیلو، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام سر، خیریت، جوڑ بتکلا؟ غلام حیدر رودینی است ئنا حب اٹی پی ٹی وی بولان نا زیبا غا مجلس اٹی بخیر اٹ پاوہ نمے۔ بھاز بھاز پھول بخیر۔ منیر احمد صاحب، نی اس پین جوڑ اس، خیریت ءِ؟ اللہ نا کرم آک کنا خواجہ، پین خیریت ءِ، جوڑ ارے؟ سر، آواز نما بھاز کم ءِ، ننے اسکا بفک کلہ اٹ بننہ تے، ننا کیبل نما توار ہم ننا اسٹوڈیو ٹی بھاز کم بننگ ٹی ءِ۔ جی۔ جی، داسہ صفا بس۔ زیب صاحب پروگرام it بھاز بھاز بخیر اٹ پاوہ۔ تول بخیر it sir. سر انت حال ءِ؟ جوڑ اس، بر تکڑا اس، انت حال ءِ؟ جوڑ، ٹھیک ٹھاک، طبیعت سیٹ، بھاز اللہ پاک نا احسان ءِ، مہربانی، اللہ خوش کے نمے سدائی۔ جی سر، اکرم زیب صاحب نا شعر اسے۔ جی۔ جی۔ جی، اے انت پائک، اے ہوغفوک آ سر، است آن کنا ہنا۔ ہلو۔ جی، جی۔ اے بھاز جوانو شعر یکا یاد آ، اینو یاد آن کنا اے پاپک، ہوغفوک آ شعر اسے جوانو۔ دادے کہ ارے اینو ای کہ ارے، دے پروڈیوسر صاحب، اعجاز بلوچ صاحب اور کس فینر آ ایلو کمپیئر صاحب توسنے یا کس صاحبان اس اودے ڈیڈیکیٹ کیوہ۔ اور فینل آ کہ ارے دے ظفر صاحب ایلو انت ئس اونا سنگت آک تولوکو۔ یعقوب لانگو صاحب اور نن تو کہ ارے ظفر علی صاحب ءِ، ایلو کہ ارے آغا ناصر شاہ ءِ، دا کل کہ ارے یقین چاس نما توار ءِ بننگ اٹو، نمے سلام پاننگ یعقوب لانگو صاحب ءِ، اشرف صاحب ءِ، اوک سنگت آک تولوک اودے، علی ظفر، علی گلاب صاحب ءِ۔ منت وار۔ منت وار۔ ہرا ٹائما کہ ہیت و گپ آک مریرہ، یقین چاس کہ شاعر اگر مہر ئنا ہیت مریک کیک تو یقین چاس کہ نن ہمو کسر ءِ ہلینہ۔ ہرا ٹائما کہ شاعر تینا است ئنا کہ ارے، ہمو ایلو کہ کشسا کائک، لار ءِ کشک تو یقین چاس کہ اوٹی کہ ارے ہندنو لوز بریک کہ نن اور ننا بنوک آک ہمیشہ کہ ارے اوغنگ نا پارہ غان متوجہ مرینہ۔ جی، جی۔ تو ہیت و گپ آک کہ ارے مرسا کارہ، کنا خیال پائے وخت و پاس آک ہم ایسر مرسا ہننگ اٹو۔ ننا کہ ارے پینل پروڈیوسر پاننگ ءِ بھائی پتنک آ کہ تینا مچ کبو، نما کہ ارے وخت و پاس ہنداڑے ایسر مننگ ٹی ءِ۔ کنا خیال پائے پروگرام نا گڈ سر ٹائم اسہ شعر اس بننک۔ بالکل۔ ہنداڑتون اوار کنے کنا پینل پروڈیوسر اعجاز احمد بلوچ و مچا ٹیم ءِ ایتبو موکل، رب نما نگہوان۔ مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس۔ ای مریوک مفر نی سلامت مریس، ای مریوک مفر نی سلامت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس۔ مشکل ءِ زند ئنا نے کہ آسان کے، مشکل ءِ زند ئنا نے کہ آسان کے، ہر گھڑی بس کرم نے آ رحمان کے، بخت والا سے نا جوڑ قسمت مریس، بخت والا سے نا جوڑ قسمت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس۔ ای مریوک مفر نی سلامت مریس، ای مریوک مفر نی سلامت مریس، مہر ئنا گلشن اٹ۔ زیب و زینت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس۔ نی رقیب آتتو مہر ٹی مہر کر۔ نی رقیب آتتو مہر ٹی مہر کر، دوست و دشمن تے نی جی ٹی سیر کر۔ کاس ہراڑے کہ نی خوش سنگت مریس، کاس ہراڑے کہ نی خوش سنگت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس۔ ای مریوک مفر نی سلامت مریس، ای مریوک مفر نی سلامت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس۔ نا ہواری نصیب اٹ ساگر متو۔ نا ہواری نصیب اٹ ساگر متو، عشق ئنا درد ئنا کم خاخر متو۔ نی خدا نا امان اٹ حفاظت مریس، نی خدا نا امان اٹ حفاظت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس۔ ای مریوک مفر نی سلامت مریس، ای مریوک مفر نی سلامت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس، مہر ئنا گلشن اٹ زیب و زینت مریس۔